11 قل 2 دقائق. با محمد معنا في اللايف، عطيني واحد 3 مينوت سلم على الناس ونطلعوا لايف. يلا وين الكوارية؟ يلا انا خويا محمد نخليه يقدم راسو، فهمتيني؟ غيكون واحد اللايف شاعل. المهم نتمنى يعجبكم وصافي، هادشي اللي كاين. خويا محمد دونك كنشدو واحد السويعه. تحيه لبعتمان معنا في اللايف، حيدير لي كومونتير. اي بوكو اهلا. انا قلت كي دابا صافا با ياسين، كومون ماتو؟ الله يلا. الحمد لله. كي داير انت؟ بخير؟ الحمد لله. والله Tu sais quoi? C'est mon premier live. C'est mon premier live. شوف عرفتك على قبلين انت. D'abord, tu m'as marqué l'histoire là, l'histoire que je l'ai marqué avec toi. الله يكبر فيك. Ça va aller? Alhamdoulilah. Tout se passe bien, toi? والله الا C'est bien بخير passé? الحمد لله. والله الا بخير بخير. Alors, ابا محمد oui, خويا. كاين شي فلوس؟ موجود اخويا. احنا دابا سكوتشي مع سميتو لا بلاتفورم دو تريدينغ. وي شوف كيما يدار. Parce que le marché, la semaine, c'est un petit peu difficile ce marché de crypto. Je vais savoir cette semaine. Depuis une semaine, donc les 2 jours, le week-end, ça va confirmer la tendance. Donc, il faut gérer suite à son portefeuille. ودابا با محمد دابا واخا حرقتي معايا المراحل بغيت هو الاخراني. با محمد قدمنا راسك، بعدا قدم راسك للناس. تقريبا انا بغيت نتفرج فيك واحد 2000 واحد. Simon, بلا ما نذكر سميتو لو نون فامي تاعي، انا جو ريسبي توجور لو بروفيل. دونك في الانستغرام مصوبو محمد سبيسيال هذا اللايف. دونك exactement. Et pour exactement, on va voir, live هذا فهمتيني ما فيش غيكونوا les consultations ni les recommandations ni quoi que ce soit. Donc c'est un live اللي غنديروا فيه نعطيو شويه نصائح الناس اللي باغي يستثمروا والناس اللي باغي يعرفوا شنو كاين في لي زوبورتونيتي اللي كاينين مثلا في المارشي. انا شويه جو تري انجلوفون دونك اصبروا معايا. شحال دوزتي بالميكان والانجلد وبريطانيا؟ الى جمعناهم شي 22 ans. 21 شي 21 ans et demi 22 ans هكذاك. تبارك الله تبارك الله. ça passe vite. الباركور ديالك با محمد؟ Parcours, شوف انا الباركور ديالي j'ai fait mes études في نيويورك. قريت باك عادي في المغرب dans un collège public. قرينا كانت لو ريف هو نمشي لي États-Unis. دايوغ علاش تريدينغ سوتيني واحد المره علاش تريدينغ. انا في دابي هو واحد الفيلم. J'avais 15 ans, j'avais vu le film de Wall Street, le film Michael Douglas مع Charlie Sheen. اييه Et ça m'a captivé. Avec le film, ça m'a captivé. Ça m'a captivé dans le sens que ça fait بان لي شنو بغيت ندير في حياتي، فهمتيني؟ دونك الوالد انا بالضبط كنت مشايط شويه في الكوليج. دونك ما اللي بغيت ناخذ الباك قلت للوالد شوف راه اما نيويورك وول ستريت اما ما نقرالكش، اما نمشي معاك الكوميرس داك بعمر، اختار اللي بغيتي. كيفاش لافير دابا ديال وول ستريت؟ دابا كلشي وول ستريت غير الفيلم ذا وولف اوف وول ستريت. لا كاين بزاف افلام ديال le meilleur film d'ailleurs ديال زعما qui dépicte un petit peu la réalité ديال l'investissement en bourse et l'histoire derrière les investisseurs et comment ils sont le comportement ديالهم كيفاش derrière et tout ça. C'est avec le film ديال Wall Street. علاش تيبين لك هما les riches comment ils vivent et les traders comment ils vivent, le style de vie ديالهم. En parallèle il y a beaucoup de smiths
beaucoup de spéculation, beaucoup de inside trading, beaucoup de magouilles. Ils aiment les magouilles. Donc, il y a beaucoup de gens qui font de leur argent par des magouilles. Et d'ailleurs, ça a été prouvé, ça a été prouvé à travers l'historique et le cycle financier. كل 10 سنين ولا 5 سنين تسمعوا شي افير وقعت. وي فهمت. دونك ملي تكون المارشي خدام مزيان تو الموند سو تي فهمتيني. كلشي ساكت. ولكن ملي كلشي ساكت يديك فلوس. ها اللي تيبانو. ميم لو غوفرنمون. سيتي مالاد دو فهمتيني. ولكن اون فوا تيهبط المارشي ديال الكراشر شي واحد يخلص الثمن فهمتيني. بحال وقع لي من برادرز وقع شي بن ستيرنز. كانوا هما خاصو الثمن. دونك انا بور موا c'était ça avec le film, ça m'a vraiment interpellé et c'était ma motivation. Alors النهار الاولى نقول لك مشيت وصلت نيويورك اول حاجه درت شنو هي؟ مشيت لوول ستريت نيشان وقفت ساحله هكذا فهمتيني. اي جو سوي دي قلت هذا النهار بعد 4 ولا 5 غادي نخدم هنا. جو لي في الحمد لله. كيفاش عاود لنا لي ديبي ديال فول ستريت كيفاش داز لو كويسمون؟ J'ai fait des études en finance, قريت la finance, انا دخلت la finance ou la finance, je me suis spécialisé dans ce métier, tout ce qui est investissement et capitaux des marchés, donc capital investment. من بعد c'était question de chance. Alors nous alhamdoulilah on n'est pas le genre tu sais les papi mami. انا مشيت تما مع والد واحد لو ديل مشيت تما شوف صوبيني واحد العامين الاولى et le reste tu paieras mon école وخليني هذاك. alors خدمت dans la restauration خدمت مع دوز داكشي كامل بارمان داك ما خدمت داك. كان عندي واحد خينا تيجي عندي واحد الكليون تنجبو بزاف. هو كان ان في بي سميتو كان في بي في جولدمان ساك. شنو في بي في اي بي؟ هي نو فايس بريزيدنت. كان فايس بريزيدنت في واحد لا سوسيتي كي سابيل جولدمان ساك. هذه جولدمان ساك سي one of the big five في لي établissements financiers. وكان تيقول لي واجي خدم معي حتى تبيع مزيان. انا شي بون فوندور باسكو جي في لا فونت من صغري من 8 ans. انا ولد غروما فهمتيني. كتعني فراشه داتو فهمتيني ما خليت منك. دونك يافي داك لاسبري كوميرسال كان عندي. اي كان قال لي شوف تي مي سبونسوريز انا معاك نسالي قراتي انا معاك. دخلت مع مون ستاج دخلت اون ستاج از جونيور سيلز تريدر. كنت نمشي ا ميطون كنت نمشي ديك الساعه ا ميطون. الوغ تي كوني داك وول ستريت تما نيت ولا معاه هو؟ لا كان نو جولدمان ساك كان تحت لو سياج ديال جولدمان ساك سي اكوتي دو وول ستريت. كان اكوتي كيلكو با من تماك. دونك لو ديبي ديالي سيتي حيت لو ديبي il faut passer par واحد لي épreuves باسكو كاين واحد لا ليسونس توجد ليها ومن بعد هما تيوجدوك واحد 6 موا تيبان لهم البلان واش انت صالح لهاد الخدمه ولا ما صالحش. عندك 6 موا دابا اي بروكر عندك 6 موا تيدوزو واحد لي 6 موا الا بان لهم زعما سي كان دو كومبيتون اي فاهم ان تي بو لو سيستيم غادي. الوغ حنا باش بدينا ب 600 ابل بار جور حبيبي ياسين. صايت في التليفون تبقى دابا 600 ابل ما تجيب واحد الكليا ولا جوج ولا 10 فهمتيني. لا اش تقول لك؟ اش تقول لك؟ فيلم تيعيط لي اش يقول؟ الو جو سوي دو جولدمان ساك انا فلان فهمتيني عندي واحد المزاليك واش شري وما تعرفوا ما تعرفوا. ولكن لو نون دو لونتربريز elle est assez فهمتيني assez vague. Donc tu établis واحد سميتو واحد لا كونفيونس مي سي با فاسيل دو كونفانكر كيلكان. يا شي كيف الافلام زعما تو فوا لك لي تريدر كانوا في التليفونات شحال هادي. وي دابا قبل ما يجي الانترنت ما كانش داك الانترنت كان في 93 94 ولكن نيتي با انكور ديبلويي بور سميتو بور لو تريدينغ. كان داكشي غير سيغتان سوسيتي كانت ديفلوباو ولكن ça leur a pris beaucoup de temps. alors هاد البوس هذا ديالي il a créé واحد السوسيتي مع واحد لي روس مع هذاك وداروا واحد لي سيستيم ديال بلاتفورم ديك الساعات كنا نزلنا الانترنت ولات لي تريدين اون لين. قال له تجي معاك نمشي معاك. سي لا اون انتيغري كان واحد الاوفيس باسكو جي في اوسي لا كري في وول ستريت. دونك بوندون واحد 3 موا ما كانش عجباتني فيها ستريس بزاف. alors je voulais rester un في l'exécution et commercial. je voulais vendre parce que c'est là où il y a des sous.
بدينا اونلاين تريدينغ ديك الساعه دزنا واحد لا سوسيتي كانت لا ميور اون نيفو دو بلاتفورم كان واحد لو سيستيم اكسلون alors on pouvait ديك الساعه imagine trader quatre types de stock مثلا en un seul écran c'était عرفتي شنو هي ماشي بحال دابا tu peux trader même une dizaine là une trentaine فهمت. c'était vraiment l'évolution du trading دوزو حداكم ها اون ميم طون بعث الاسهم ياك هادشي اللي فهمت انايا. Ah, tu peux, dès que ça te chauffe, dès que ça te trader en même temps, qu'est-ce que vraiment rapide sur le keyboard. Vous connaissez moi là, imagine, des exécutions, tu dis oh non. Il laisse chez bouton, c'est là, dès que c'est blanc. تقدر تخلص الثمن. Ah, parce que les exécutions qu'on aura les keyboards. Alors c'est une très bonne expérience de Dynamic Online Trade. Donc c'était en fin 98, 99, début 99. Et c'est là il y avait l'IT bubble, le SMATV. كانوا les sociétés de tout ce qui est digital, كمان IT كان هما اللي كانوا قاطين المارشي. Qui se listait à Nasdaq. Là-bas. Alors il y a eu la tendance haussière incroyable à l'époque. Et Nasdaq والله كان مزيان. On a gagné de l'argent. Malheureusement, je suis معطل في هذيك la vague. Mais alhamdoulilah, ça va. J'étais très compétent, alhamdoulilah, dans ce que je faisais. Et il y a des new rookies. des new yankees. Rookie yankee. Rookie, il y a شي واحد. لا روكي هو سميتو روكي بحال قلتي شي واحد يلاه مبتدئ ولكن il est bien فهمتيني تيكون روكي. Donc alhamdoulilah. Donc après 3 mois, j'ai excellé. ولكن il y avait de la discipline. D'abord, chaque matin, il faut faire son devoir. Donc en tant qu'investisseur ou la trader, la première règle que je dis à tout le monde, ceux qui nous suivent, c'est نقول لهم la discipline. هي الشرط الواحد الأول la discipline. Parce que si دابا انا تنتعاود على كل نهار نشوف باغ اكزومبل ندير $50 par jour. Imagine كنعطيني ندير $50 par jour. عندي كونت ديالي فيه بومبي وندير $50 par jour. مزيان. ومن ندير $50 نحبس. ما قلت تقول لي ما صافي حبس. Donc c'est quoi le aide ترجع le trading ديالك تشوف داك البوك ديالك تشوف علاش tu as exécuté هذاك le trade. علاش tu as passé l'ordre داك la commande. Pour savoir la tendance, شنو كان واقع في المارشي. عندك ودنيك وعندك 6 لي زيكرون devant toi فهمتيني. دونك ودنيك تسمع بها لا كري وتسمع بها تسمع اس تي كولز وعاد عندك لي زيكرون. دونك حنايا باش نكونوا تري سبيسيفيك انا كنت في الايكويتي الاسهم الشركات ما تنديرش الفوركس حيت كاين بزاف ديال التريدينغ ديبارتمون فهمتيني. دونك حنايا كنا في الايكويتي. الوغ ايكويتي سي الاسهم. Et c'est là où il y avait de l'argent. L'argent, elle est les actions. ماشي كيف تسوي لي فونت فيكس انكم مثلا ولكن كي سور ان غران تاشيت يكون. خويا محمد كنت جبتي دابا الفوركس. الفوركس انا جو فيزي با فوركس. شرح لي شنو لو كونسيبت دو فوركس. الناس يقدروا يكونوا ما فاهمينش شي وحدين طبعا شي وحدين يكونوا الفوركس. Alors le forex au lieu d'avoir des instruments financiers qui sont les actions comme الشركات, forex tout simplement c'est les devises ديال les pays. تتعاملوا c'est المعاملات سميتو رقميه ديال comment on appelle ça currency هي devise ديال les devises. C'est difficile comme parce que c'est difficile, c'est très volatile. Donc فهمتيني les prix ما تقدرش تعرف l'historique ديالهم ولا c'est difficile. ولكن sur les سميتو les analyses techniques qui suit la tendance parce que là chaque instrument عنده واحد le comportement. Donc le marché il a un comportement عنده واحد comment dire un comportement عنده واحد سميتو behavior سلوك behavior سلوك. لا behavior هي لا ماشي behavior هي الكومبورتمون هو سميتو واحد السلوك عنده واحد السلوك فهمتي. المارشي عنده واحد السلوك دونك soit تطلع ولكن خصو il doit tester واحد certain niveau. Donc il faut prendre bzaf ديال les paramètres. Imagine on flash of second dans 2 secondes ou la milliseconde et il faut la transformer en une commande soit vers l'achat soit vers la vente. Donc فهمتي لي خصو المارك vraiment Speedy Gonzalez كيما كنت بالعربيه
راكم ما تكونش خمم بزاف فهمتيني مي يفوا تبريباري يعني كاينه اون بريباراسيون تكون تدار لو ماتار خصك تكون تري ديسيبلين تجيب الصبر بكري تشوف سواق في المارشي تشوف سكي سباس دون لو موند اونتيي باسكو عرفتي علاش le trading c'est un vraiment c'est un bon métier لان علاش il regroupe tous les métiers là tout ce que tu veux فهمتيني tous les secteurs ولكن خصك تخصص في un secteur bon انت في المات بغيت تبدا مثلا ceux qui veulent commencer à faire du trading ولا crypto ولا هذاك خصك تبدا بعدا اول حاجه يتبع غير ان سول اكسيون ولا ان سول ولا ان سول كريبتو ماني ولا فهمتيني il doit pas suivre tant ديال les trucs parce que ça va leur prendre beaucoup de risques il y a beaucoup de risques à gérer شويه دو جور على لوندوما ولا هذا كلهم دي تريدر سي بيان بالعكس سي اون بون شوز هي شوف هادشي هذا مزيان فهمتيني هادشي بالعكس لان علاش المشكل ديالنا دابا المشكل اللي عندنا في المغرب ابا ياسين سي كو ما كايناش واحد لا فولونتي ديريير دو بوسي تبارك الله لي جون فهمتيني à suivre leur rêve ou là à être déjà dans l'esprit investisseur فهمتيني entrepreneur دابا تنهضروا على l'entrepreneuriat بزاف تسمع في غوند لين او ماروك تسمع l'entrepreneuriat بزاف حلوا الشركه وكاين l'entrepreneuriat هنا واحد حلوا الشركه ونديروا ونفعلوا فهمتيني ما عندناش l'entrepreneuriat et même au niveau d'abord des sociétés ils ont fait la même logique donc là je maîtrise cette matière علاش لان حنا في المغرب في la bourse de Casablanca شحال دوزتي في لابورس دو كازابلانكا عامين يلاه مشيت للمونطر ما جو بوفي با في ذاك العام في هذيك العامين نقول لك on a prospecté 1800 entreprises pour faire des introductions en bourse داروا فيها 12 pendant ملي مشيت انا داروا فيها 12 اللي كنت جافي اوريجيني داروا فيها 12 ايماجين ça leur a pris واحد 10 ans باش داروهم داك 12 داروا ابري 10 ans منها افريكا اندستريز منها ستروك منها ميتونديس منها هذوك كلهم جافي اوريجيني هذوك داكشي بان لك ماشي هو هذاك ابو محمد imagine انا ملي دخلت les États-Unis donc ملي دخلت les États-Unis en 2010 اول حاجه j'ai pris le job parce que je connaissais le DG mais si je connaissais زعما عطاه لي le job mais non mais parce que يعني les compétences alhamdoulilah et les idées que j'avais en tête ça a coïncidé subhanallah avec les idées qu'ils avaient les objectifs qu'ils voulaient زعما adopter à l'époque ولكن اول حاجه جاوا قال لي on va s'il te plaît on va doubler la cote دابا عندنا كان هذيك الساعه 75 سوسيتي كانت introduite en bourse في المغرب بغينا نرجعوا 50 في l'espace de 2 ans 3 ans impossible يعني comment vous avez chiffré هذا النمبر هذا فهمتيني زعما كاين اللي يكتبوا ليه هاد المعطيات اللي كداروا دابا هما يسون بازي سيغ مثلا كانت من 2002 ل 2006 كانت واحد 30 introductions en bourse et c'est là où les Marocains اللي شويه كانوا عايقين داروا الباق داروا الفلوس ولكن il y avait beaucoup de spéculation il y avait beaucoup d'élite d'initiés il y avait le marché était en il était pas clair il était pas très discipliné le marché il était pas bien contrôlé bien piloté à l'époque جبتي لي لا سبيكولاسيون دابا با محمد ليش اللي بدا لارجون اللي كاين لي بلو ديال لارجون اللي كاينين شنو هو ما سمعتكش ياسين ديال لارجون اللي كاينين لو فلو جبتي لارجون سيركولي دابا الناس عندهم شوف المغرب كومون دي كاين مشكره دونك الكاش موجود فهمتيني alors ولكن pour faire de la ماشي la spéculation mais faire du trading c'est déjà quand un compte bancaire lié à un compte boursier مثلا انا je trade la bourse aussi marocaine depuis la pandémie avant à 10 ans je باغي ما حتى شي faire pour te dire ولكن vu qu'il y avait une opportunité à ne pas rater j'ai investi et alhamdoulilah très très bien nickel il y a de l'opportunité ولكن c'est un marché qui est difficile لان علاش حيت عنده واحد لي باراميتر ديالو عنده واحد الخصوصيات ديالو بوحدو c'est un marché contrôlé par les institutions ماشي par les particuliers les particuliers علقوا شحال هادي 2010 2012 مشاو لهم فلوسهم فهمتيني alors ils ont déserté la bourse a été désertée par l'ours par les particuliers ou les particuliers c'est eux qui créent tu vois le volume et la volatilité في المارché donc يكون واحد لي زاشا هما تيبيعوا تيشريو بزاف
Mais une institution, qu'est-ce qu'elle fait? Elle a la vision, la stratégie. Il va mettre un placement ou un flux. فما يخليهم حاطين في الباكا يحطهم في ان بلاسمون بريفي فهمتيني هو عنده لونغ تيرم ولا ميد تيرم ولا شو داكشي على حسب الاستراتيجي اللي عندهم دونك تبقى شاد هو لو مارشي فهمتي دونك بالنسبه لك سي اون بلو فاليو اما ان بارتيكولير خصو يبيع ويشري بيع وشري تبان الهوته بحال الكريبتو ولكن tu as mentionné la spéculation donc la spéculation c'est quoi la spéculation هي تجي انا وياك تكون ديجا شاري لواحد لاكسيون مثلا ولا البيتكوين ولا شي حاجه وتنهضروا عليها بزاف تديروا لا بروموسيون تقدروا على الماركتينغ الدراري شوف شنو هذيك اللعيبه فهمتيني تكري هذيك لا زيزاني في المارشي باش تطلع alors qu'est-ce qu'ils font avec دابا ceux qui spéculent mais يبدا طلع لي هما تيبيعوا لك دابا انا je remarque انا مثلا في je suis pas mais bon de temps en temps تنخرج بالي شي واحد تيهضر على الكريبتو موني chez nous et تيسبيكول بالطورنت ديالي الناس اللي يشريو في المساكن اللي ما عارفش راه يتبعهم donc c'est de la mauvaise c'est de la mauvaise quoi de la mauvaise foi من الدقه الاولى فهمتيني من الديبي هذاك اللي تعطي هذاك لافي ولا هذاك الكونساي c'est de la mauvaise foi donc il est dans la spéculation totale alors règle numéro 1 qu'il faut suivre احنا اللي علموا لنا les anciens يقول لك buy on the rumors sell on the news يعني شري ملي تكون rumors هي لا rumeur ملي تكون لا rumeur شري اشاعات ملي تكون اشاعات شري ملي تكون خرجت في النيوز بيع donc c'est des règles هادو et d'ailleurs tu sais il y avait plusieurs règles تناخذوا هاد ستيكي نوتس شي هذا هاد الستيكي نوتس هادو تحطهم على لي كانوا الناس يذكروا كلهم فيهم شي لعيبه مكتوبه باش تبقى عاقلين باش تبقى فهمتيني tu es encadré tu restes encadré donc non c'est un domaine difficile c'est pas donné pour tout le monde l'investissement non c'est difficile et la règle numéro 2 c'est que aujourd'hui qu'on est investisseur ou la estime il veut mettre un placement c'est mettre un placement avec le placement, est-ce que toi, tu peux le perdre? Est-ce que moi, je peux offrir de perdre le placement, de l'argent que je vais mettre? Est-ce que je peux la perdre? يعني الناس تشغل الناس اللي غيبغي انفيستي فلوسه سواء في لابورس سواء في الكريبتو يعني الفلوس ديالها تقدر تخسرها يقدر يخسرها حيت دي فوا تقدر شوف دي فوا ياسين تقدر تكون غير اون فوت دو فراب انا وقعت لي شي انا اللي زعما جابها وقعت لي يا اون اني وقعت لي في المارشي ماروكان كان دماغي في قلت au lieu de faire achat j'ai fait vente là au lieu de faire vente j'ai fait achat et j'ai acheté واحد des trucs au plus fort mais bon c'était un truc j'ai perdu quelques ça fait mais c'était un rappel pour moi c'est bien de perdre des fois c'est bien de perdre parce que علاش خاصك ترجع لك لي علاش دخلتي ديك خاصك تشوف الاستراتيجيه ديالك شنو هي c'est quelqu'un plan donc il faut avoir un plan avec le plan c'est qu'on a acheté de la crypto ou de l'action et je dois suivre la tendance parce que la tendance des action prices donc la tendance des prix et qu'est-ce qui engendre de la tendance ça marche pas des fois tu vas pas avoir les news sur place parce que tu connais les moyens pour avoir les news ولكن ce que tu peux faire تخدم لهنا وهنا وتشوف en macroéconomique تشوف le monde qu'est-ce qui se passe dans le monde et surtout d'abord la crypto d'abord tout ce qui est crypto c'est difficile de se projeter ou là de définir le prix du Bitcoin je me disais que Bitcoin parce que je vois la volonté derrière ça va $20 peut-être d'ici fin de semaine d'ici fin du mois يقدر يطلع $70 ولكن avec دابا هاد لي بري اللي وقعوا depuis une semaine واحد شفت وقعت فهمتيني là ça c'est un peu difficile نقدروا نهبطوا شويه حتى 40,000 et plus et moi نسولك ابو محمد جبتي دابا الكريبتو وي علاش تيقولوا إيليغال واخا ما كايناش شي حاجه في الجريده الرسميه واش هو إيليغال وعلاش وي depuis 2017 علاش parce que le Maroc il est pas encore confortable avec la blockchain alors parce que la crypto-monnaie c'est quoi
c'est la blockchain. Donc, elle est au détriment du blockchain. S'il y a une blockchain, ça veut dire qu'il y a un DAC. Donc, est-ce que le Maroc est prêt d'adopter un IDIRAM digital? Elle dit, ouais, 6 mois, le Banque Maghreb, ils ont créé un comité, ma comité, ولكن السؤال اللي خصو يطرح ياسين سي كو ماشي غير المغرب راه الشينوا كي لي ماينرز ديال لا كريبتو راه ils l'ont interdit هادي واحد quelques mois il y a même pas un mois 2 mois de cela. L'Inde, imagine l'Inde, il fait les grands investisseurs le plus grand investisseur qui est dans la crypto, c'est de l'Inde, depuis l'Inde. Ils ont banni la crypto. C'est une politique derrière. Walakin, s'ils voulaient vraiment la bannir, tu penses, de coucher. Mais ils veulent pas. C'est pas ça. أنا نقول لك أنا la crypto ما طلعتش فيها شحال هادي. دابا أنا la crypto أنا شو equity كيما قلت لك أنا تمشي لي زاكسيون. تمشي لي زاكسيون. تقول لي شنو الفرق بيناتهم؟ لي زاكسيون لاكسيون علاش؟ حيت لاكسيون تكون واحد الشركة مثلا دخلت اون بورس ياك. علاش دخلت اون بورس؟ ماشي باش تطلع الاسهم ديالها تطيح. وي سا في بارتي ولكن pour faire une levée de fonds باش يقدروا يديفلوبيو لور بروجي. فاطمه يمشيو للبنكه مثلا on fait appel à l'épargne. ça تسمى appel à l'épargne publique. تنعيطوا للناس اللي باغي يجيو يشروا معنا ويتحدوا معنا ويوليو معنا شركاء وتنعطيهم ديك القيمه فهمتيني هذيك القيمه ديال السهم اللي تكون مثلا تبدا 100 درهم بحال تي جي سي سي اللي سمعتي بها ديرنيامون. تي جي سي سي لا مازال دابا داروها لا سوبسكريبسيون 136 درهم ولكن il va commencer à trader le 13 lundi غتبدا تريدي. سميتو ديال سميتو ياسغي لا بوزوبة اللي بنا كازا شور دو فخير مصطفى لا بداو اون فابليس بداو بزاف حوايج. وي بوزوبة. ولكن المهم هذا سي سوجي باسكو l'immobilier واخد الضغط في المغرب et dans le monde donc est-ce que c'est une valeur? Oui certainement تطلع ولكن je pense qu'elle peut انا حقيقة ما j'ai pas investi faire je voulais pas investir faire. نحلوا هاد لا بارونتيز صغيره. علاش قلتي دابا اللي كيلطق في المغرب وفي لو موند اونتي؟ واش زعما على حساب الانفلاسيون زعما لا ماتيير بروميير غلات؟ Ça c'est une première chose là. OK, non, ça je vois la pandémie. Donc la pandémie. Qu'est-ce qui s'est passé à travers la pandémie? Ça veut dire les ménages aujourd'hui les ménages هما المستهلكين اول حاجه ما يخموش في الشيء العقار دابا فهمتيني. ابارك اللي عنده ليسبيس وي باسكو سي لوبورتونيتي لي طو طايحين البنكات باغيين للفوق فهمتيني. الهوته دابا انت tu es اكسبير في العقار دابا انت تعطينا هاد النصائح. كاين الهوته بحال كيما قلت كان لو مارشي بورسي كان فيه واحد لوبورتونيتي باش بور اشتي مثلا ولا دو فير دو تريدينغ في هاد ليبوك هادي ملي كان لو كراش بحال العقار لي بري تيكون واحد لوبورتونيتي. علاش تبقى واحد البانيك؟ الوغ ملي تبقى البانيك شي يديروا الناس يبغيو يبيعوا يقول ليكيدي باسكو تيبغيو يكون عندهم الكاش في يديهم. تعرف شنو غيطرا من بعد؟ Et même aujourd'hui on n'a pas de visibilité. اليوم ما كنتش تعرف شنو غيوقع انت. Omicron جاي فهمتيني. D'abord on est rentré dans un truc de fou ça bien c'est. Et d'ailleurs ça n'a jamais واحد le truc à la trading انا زعما pourquoi j'ai pas continué le trading en tant que professionnel parce que exactement un facteur qui a changé le monde a changé mon monde aussi et mon rêve هو ال 11 septembre تعاود لك عليه حق ال 11 سبتمبر في سبتمبر ملي كان بشاك فشيخ بلاد اللعيبات خوك انا كانت تحت الاولى انا عاودتي بقهوه وامي شوف وامي تقول لي شوف وامي دابا قول لي با محمد انت نحلوا هاد القوس هذا بوحدو. قول لي البلان كيفاش عشتي داك البلان ديال 11 سبتمبر؟ لا كارثه هذيك اللعيبات كيفاش في الدار؟ لا انا كنت غادي الخدمه انا نورمالمون كيما قلت ديسيبليني دونك تكون في البيرو ديالي 8h30 maximum. Alors la veille ديالك le 9 septembre c'était le 9 septembre comme chez le mon meilleur pote à moi واحد d'accord
كنا مشينا شفنا مايك جاكسون لو كونسير دو مايك جاكسون مايكل جاكسون الله يرحمه. داك 30 لو 30 سولو كان ديالو. الوغ كان سهرانين انا المهم جي غاتي جيت شي معطل الخدمه. الوغ جي بري واحد السيركوي شوف داك الشيء ما كانش وقتي باش نموت انا ولا شي حاجه. المهم جي بري انا 4 وانا خدام تماك جي جامي باسي في واحد لا روت. Je suis passé pour prendre un café. Je buvais pas de café. Je connais مش فهمتيني. سبحان الله العظيم يلاه حيت غنمشي غادي نقطع الشاطئ باش نمشي للبيرو ديالي وتبان ليا بوم كاين اجري. تما في لا لا نو نو انا جي فيو احنا كنا في بيلدينغ 7 ما كناش في لي دو تور كنا في اللي حداهم اللي طاح هذاك البيلدينغ الاول اللي طاح بيلدينغ 7. اييه خويا شنو نقول لك كان سميتو ان ترومبلمون دو تير. Là, j'ai vu l'action de l'avion parce que devant moi كان واحد البيلدينغ كان واحد الايمابل ديال دوتش بانك سميتو دوتش بانك وكان كله اونفير دونك انت ما عارفش بحال شي ميسيل فهمتي تسمع ميسيل جاي شي وقع صاحبي في 12 في السكن ما تيبوك تيبان لك بنادم مشتت اش تيبان لك الولاد سي ben الناس مشتت انا 18 mois d'insomnie انا 18 mois d'insomnie je dormais plus. وعاد سميتو الخدمه بوتان c'était grave parce qu'on n'avait pas accès سميتو les systèmes quelque chose pendant une semaine. Et on imagine comment le marché a craché. C'était vraiment la panique incroyable. À part les morts, à part des scènes incroyables que j'ai vécu. دماغ مشتات يد مسلوخه بو ان كور مقسوم على جوج فهمتيني سيتي لا فولي باشا مشوط فهمتيني ديك الاكسبلوزيون واو سيتي دماغي انا ديك الساعات سي لي بارون ديك الساعات عرفت حيت كان مي بارون كيجيو عندي دونك يسافي و جو بوسي قالوا ما كاينش كيمكن هذا كان عندي بورطا ديك الساعات ما كان كلشي مقطوع. Alors imagine 24 heures avec l'homme, hein, c'était un truc de fou, ça, la scène, c'est incroyable. On dirait un film, chef, on dirait un film de suspense. Et fiction. شوف السسبانس دابا ندوزو لولف اوف ستريت وول ستريت. داكشي كاين داكشي بحال داكشي داكشي كاين ما سمعتكش والله ما تتقطع. داكشي اللي شفنا في ذا وولف اوف وول ستريت كنتو تعيشوا نتوما بحال هكاك؟ عشناه ماشي في هذاك لا ماغنيتود مي كانوا شي حوايج عشناهم تقريبا بحال هكا. يعني تدخلوا في البيرو تيجيو الناس عندكم اين ناس العفريت شفت ريفرونسك اللي عاوتاني في القهوه بلا ما نقول هذوك الناس تيجيو اخويا تيجي تنشطونا شي شويه باش تحنا البصير على لي زاكسيون صافي باش نديرو بكل عقل شوف كلشي على ماني توكس كلشي على العقل كلشي على لا اون افيك نو سي فري نو شنو نقول لك واحد القضيه سكو تو ان فيو في سميتو كاين داكشي كاين داكشي كان ولكن ماشي في ذاك الماغنيتود كانوا شي جروبات بحال جو بونس كاين داكشي حنا المهم حنايا لي جون افيك كي جو ترافايي زعما سي دي بروفيسيون et en même temps tout le monde se faisait la cocaïne زعما كانوا داكشي ميديساليو تيقلبوها ماريوانا فهمتيني. انا جيت لو سول كي صبر والله العظيم باب الله يرحمه. لا سي كيسيون ديسيبلين كيما قلت لك سي كيسيون دو ديسيبلين دونك فهمتيني c'est un choix que tu fais dans ta vie hein c'est de la sportive donc فهمتيني il faut faire des choix dans la vie. برافو عليك با محمد. هاد البوان با محمد كنا في التليفون ولكن غندويو بلا ما نجبدو السميه. حضرتي لواحد واش ان سيمينار ولا une formation ouais une formation séminaire formation quelqu'un qui se connu sur le marché je pense انا ما عرفت نعرفوش la vérité انا je faisais ça انا quand je suis rentré de Maroc كنت داك الشيء لا سميه بلاش شي خوتي ما تقولش لي السميه. non on reste sur l'anonymat شوف on reste sur l'anonymat حيت الله يسهل كل شيء ولكن الناس خصهم يكونوا شويه فايقين هادو الناس اللي تيتبعونا et tout ça et je sais il y a d'abord alhamdoulilah au Maroc il y a beaucoup de jeunes
انا كنت كنت في لابورت هذاك كنت يجوني بزاف لي جون باسكو انا شي لو جون qui reste plutôt qui garde sa porte ouverte pour tout le monde. Je recevais les gens. كانت عندهم انا ايماجي من البيرو ديالي ثابت الله تبقى جالس معاهم 15 minutes pour ton information. J'étais le seul à le faire, imagine ça. Donc aujourd'hui à chacun de nous اللي عنده شي بروفيسيون ولا عنده شي حاجه خصو يعطي شي حاجه للكوميونيتي فهمتيني ولكن او ديتريمون دو كوا باش نتشهر باش هذاك نو انا عشان ما نمشي مع البروفيل نقدر ندير انا دوما اون شين يوتيوب نبقى نهضر على لي زانديكاتور ونهضر ça m'intéresse pas فهمتيني c'est pas moi et je peux réussir dans ça زعما je le sais فهمتيني mais c'est quoi la valeur ajoutée فهمتك. je préfère donner la valeur ajoutée à quelqu'un qui en a besoin et que je peux l'accompagner et alhamdoulilah je le fais mes amis qui me connaissent عارفين عياشي mais je trouve qu'il y a des gens qui se croisent ou là qui se portraient devant les gens بأنهم عارفين المارشي وكيديروا هذاك. D'ailleurs مشينا لهذا فورماسيون داك النهار هذا لو تروك et quelqu'un qui a commencé à parler crypto باش المشكله بو محمد هذا السيت تيبان في التلفازه والناس خايدينو كوم اي ريفيرونس. شوف شي ياسين دينا مع واحد السيد عنده دينا مع واحد السيد صاحبي كمشيت انا كمان للستازوني اي سا بون كونفيرونسي واحد صاحبي مشى معنا واحد السيد ان سويس âgé de 85 ans. تبارك الله il était parmi les pionniers qui creusaient les mines au Maroc من 75 هو عايش في المغرب. قالنا هذا النول والله العظيم قالنا هذا النول اي دايوغ مثالينا حنايا لا فورماسيون كلشي تكبع انا وصاحبي باسكو علاش اون في واحد دوز انترفونسيون حنا قطعناه مي كنت الا كومونسي ا بارلي كريبتو اي تو سا انا جي تيكي. الله يحفظك تقول لنا علاش دواء شنو هي لا فاي اللي كذب بها على الناس ولا خابق بها على الناس الى مال اورينتي لي جون. ماشي كذب انا جو سي با دابا شوف on veut impressionner parce que aujourd'hui tu es un blogueur ou là tu es comment on appelle ça un influenceur tout le monde est un influenceur donc tu es influenceur bon tu dois impressionner les gens hein la plupart des influenceurs ce qui est smito ce qu'ils mettent sur leur profil تلقى 50% تاع هادشي تلقى واحد لاصات تضرب مثلا خدامه راه خدام زعما هو تيدير غير تصويره وحده باش يبين عباد الله راه يلي فهمتيني كوستو باش يبيع ان بروغرام ولا يبيع كوتشينغ ولا كاين هادشي اللي tu vois ce que je veux dire on a vu ça donc et ça c'est dans le monde ici mais chez nous فهمتيني ولكن quand je maîtrise un sujet je dois donner les gens فهمتيني نعطيهم لي ديمارش نعطيهم ان بلانينغ نقول لهم فوالا ماشي نحاول نبيع لهم une heure ou là un jour de mardi où moi je prends مثلا صعدا مع الكوميونيتي وكي تيخلصوني وكيقدر نخليك انا واحد 5 minutes 10 minutes gratuitement donc ça je trouve un petit peu louche et c'est pas bien parce que si je suis un philanthropiste هو تيبغي يدير الخير للناس ياك ويبغي يعاون الناس bah je vais faire un truc ونهضر عليه مع تو الموند نحل كاع بحال اللي بحال دايرين دابا حنايا اوبن سورس ونهضر مع كل شيء ياك donc on est rentré في الكريبتو quand il a commencé de mentionner crypto واحد قال لك on peut investir avec un capital 0 dirham في الكريبتو voilà قلت له خويا رويلي انا بغيت نعرف هاد القضيه هذه كيفاش et مش شافني انا عارف بان تنعرف عارفني je maîtrise le crypto et le trading. Il a esquivé un petit peu le sujet. Donc, voilà, qu'est-ce qui s'est passé vers la fin de la séance? On a fait que deux interventions. La volonté des jeunes, ils veulent ça qu'en apprendre. Ouais, j'ai dit, est-ce que tu as un truc, je te follow plus la non, je fais pas de follow, je donne pas de conseils. Je peux te dire fais تمشي في الدين نعطيك quelques tips فهمتيني نعطيك لي كونساي ولكن باش نقول لك شري هذه ولا بيع هذه ما نقولكش سي با مون